taageerayaal aad u fara badan soo bibdhaafay daawadayaal aad taayirtay kubadda badda garoonka Cantral Zenag ciyaartiga aad kubadaasi lambarka 10 Khalid Xaajo iyo sidoo kale ciyaartiga lambarka 2 Bashir Muusa kaftan daa kubadaasi aatan oo waa loo qabtay foul Garsoore Farax Buux waa u digay ciyaartiga xul gobolka sana ku calaamaysan lambarka 8 Madobe ku magac dheer yahay Madobe aatan kubadaasi waa lagu sii goanka waa laga soo laadiyaa barta garoonka ciyaartiga laaga dheer xul gobolka saaxil ciyaartiga lambarka 10 ku calaamaysan wali baso kore bixi oo ku taxo salaaga dheer ciyaartiga salaasan difaaca dibadiisa oo ya salaam ciyaartiga nimcaan toreyo kubadaasi sadexba oo qabsaday golaye Cabdi Qani Siyaaro sadexba oo qabsaday kubadaasi atan waa laga soo bilaabayaa daafaca xul gobolka Sanaag kubadaasi ay tahay tiga lambarka 4 oo salaadaya raas ila tabarta kadoka kaftan daa Cantral ciyaartiga taa soo maray walay busa ciyaartiga taa xul gobolka saaxil lambarka 10 ciyaart oo toobad Cabdiraxmaan Baba waa soo qadimay khadka dhexe lambarka 6 kaftan daa kaftanka ku calaamaysan yahay walay busa Cabdicasim qorkaas ciyaarta si weer Mustafa Messi ciyaartiga ku calaamaysan lambarka 7 Mustafa Messi weeriyahan khatara goolay Cali Saudi sidigan boo qabsaday kubadaasi aad tan kubada soo dhiga barta garoonka ciyaartiga walaacdan yaa tahay gobolka Saaxil Cantral Yasin Busada weer Saaxil Mahari wasomariyaa Saaxil Yasin Busada waa ku dhigay difaaca mar labaad ciyaartiga mar labaad khalad baa qabtay Garsoore Farax Buux ciyaartiga xul gobolka Saaxil waa salaadiyan qaybta hore kulanka natiijo hal iyo ebra barta garoonka laaga dheer ciyaartiga ku calaamaysan lambarka 7 Cabdilcasiis Boqorka oo salaadiyan Boqorka ilaanta kubadda ciyaartiga difaaca dibadiisa Xadaari golaye Cabdi Qani Siyaaro sidigan boo qabsay kubadaasi goolhay adag haatan waqtiga dheeriga waa lagu diray ciyaarta qaybta hore kulanka 2 daqiiqo ku diray Garsoore Farax Buuxa Cantral ciyaartiga xul gobolka Sanaag ciyaartu daawadayaal waa hal iyo eber hal xul gobolka Sanaag sidoo kale xul gobolka Saaxil eber ciyaartu daawada waxa lagu diray waqtiga dheeriga waqti badal dayac afka luqada qalad Garsoore Farax Buux Garsoore kulanka kubadda siyaatan gacan tirasho xulka gobolka Zarag Cabdifaad wasoodamay Garsoore Farax Buux qaybta hore kulanka waxaana ay ku soo gelatay natiijo hal iyo ebra hal Sanaag Saaxil ebr ciyaaraha gobolka Soomaaliland si toos ah live telefishinka qaranka jumhuuriyadda Soomaaliland haatan waxa ku wajiyay Cabdirsaaq aad u mahadsantahay Ciise Ibrahim Guuleed oo ciyaartaasi inala socodsiinaya. Hadda waxa haafkii hore ee ciyaartu uu ku soo dhamaaday hal iyo eber. Gobolka Sanaag ayaa hal gool leh, waxa ay markaasi gobolka Sanaagna ay markaasi ciyaar wanaagsan keeneen, laakiin may suuragelin inay wax natiijo soo yaad. Waxa uu noqon doonaa xulka dambe in tababarayaashu ay wada ciyaaraan. Labada tababare ayaa markaasi la soo tashan doona ciyaartooyadooda, iyagoo dabcan markaasi keeni doona khibrad iyo markaasi aqoon. Marka la eego ciyaartooyo fara badan, waxa ay soo bandhigeen ciyaar aad u wanaagsan labada xul ee maanta xagga ku ciyaarayeen. Ciyaartooyga gobolka Sanaag waxa uu hoggaaminayaa ciyaartooy aad u xariif ah. Marka la eego in fara badan soo saftay dhinaca ciyaaraha, waa Siciid Westi oo markaasi taageerayaashiisu ay taageeri jireen in fara badan marka uu lixda gobolba uu kasoo ciyaaro ciyaaro fara badan soo ciyaareen. Siciid Westi 2003 final ayuu keenay ciyaaraha gobolada xulkiisa, isagoo
qof halkan ku gilgiray waliba afar gool ka dhigay laba goor uu waajahay runtii kulankan waa kulan xiiso badan inkastoo gobolka Sanaag hal iyo ebere gool ku hoggaaminayso uu goolka u dhaliyay lambarka 25aad Xamse Shulac oo ka mid ah ciyaartooda u ciyaara magaalada Hargeysa ka ciyaara waliba kooxda heerka koobaad ee Gaashaan labada kooxood marka Cabdiraxmaan Baaba iyo Saciid Wiist labada qaab ay ku kala ciyaarayaan waa laba qaab oo labada kooxood waxa ku ciyaarayaan weerar xoogan iyadoo mid ka midba difaac aad keysanayo haddana waxa si loo yar eega awoodda marka la yar eega xagga sareenta ee kooxda Berbera ayaa ka awood badan oo runtii iyagu fursadaha ugu badan yihiin halka kooxda Saaxil ay mar Sanaag soo qaado ay chance ay ku abuureyso marka chance labada tababaraba rag la dhayalsan karo maaha imika waxaad is leedahay ciyaarta meel ay ku liiteen wax kasoo bedel bay ku samayn doonaan ama meel ay ku wanaagsanaayeen Saciid Wiisti oo kale waxuu meelaha runtii aan is odhan karo meelaha wuxuu ka bedeli karaa waa sagaalka Mustaf Miis inkastoo uu sameynayo fursada cajaa'iba Mustaf Miis waa ninka lambarka 30aad ku xardhan waa halyeygii hore gobolka Saaxil isagaa la yimi 2015 gobolka finalka magaalada Hargeysa iyagoo Berbera boor marka la qaadaya xidigu ugu wanaagsanaa ayuu ahaa Soomaali tartankii gobolada tartanka tartankii koreeyay maanta nasiibkiisu wuxuu ka soo horjeesiyey gobolku lambarka 10aad u xirdhanaa marka isaga uu fursada cajaayib ku sameynaya marka runtii labada kooxood waxaan isoo oran karaa khadka dhexda lagu kala wanaagsan waliba soo wuxuu sameynaya cajaayib marka haddii uu Saciid Wiisti dhexda soo adkeeyo waxa uu sameyn karaa inuu goolasha sii kordhisado oo weliba dhex gaarsiinaysa weerarada sida Khaalid Mustafa Miisi rag kubadda gaarsiiya loo baahan yahay aad baa mahadsan tahay daawada yaal idinkuna aad baa mahadsan tihiin sida tooska ciyaarta tan markaasi aad ula socotaan telefishinka qaranka Soomaaliland si toosa idigu soo gudbinayo yartidi fara badan baa ku jira kaysa waxa uu ka mid yahay dadka runta boortiga iyo fankaba aadka ugu xeel dheer ciyaartan in fara badan baa halkan kala socday waxaan weydiin doonaa ciyaaraha maanta sida kay soo muuqdeen runtii ciyaaraha maanta dhacaya waa ciyaaro aad u wanaagsan sanadkanna waxaad moodaa tartankan 8aad ciyaaraha goboladu inuu kuwii hore ka filanayay ka duwan yahay waayo gobollo berigii hore la yareysanayay ayaa iminka waxay isu bedeleenba waxay soo bandhigeen ciyaar qurux badan oo aanay ku hore soo bandhigi jirin saadaal male ciyaarta maanta haddii aan ka faloodo runtii ciyaar qurux badan oo aada u macaan oo dadweynuhu u bogeen oo farsamo ku dhisan oo xeeladaysan oo ayay soo bandhigeen labada gobolba waxaana taasi muujinaysaa siday ugu soo diyaar garoobeen ee macalimiintooda iyo goboladoodu u soo tababareen runtii meel wacan bay maraysaa waxaan aad ugu mahadnaqayaa wariyayaasha sida joogtada ugu tabinaya dadweynaha ee telefishinka qaranka Jamhuuriyadda Soomaaliland oo maqlaya muuqaalba gobollada iyo daafaha caalamkaba si toosa ugu tabinaya oo uga haqabtiraya dadweynaha xiiseeya ciyaaraha berberina wareegi doonaa si toosa ayaan ciyaarkan uga soo gudbin doonaa aad baa mahadsan tihiin maxamed muuse banshiir waxa uu ka mid yahay suxufiinta radio Hargeysa halkan sida tooska uga tabinaya ciyaaraha maxamed ciyaartan maanta sida aad iyo aad baad horta u mahadsan tahay cabdirasaaq saaxiib cabdirasaaq cismaan runtii ciyaartani waxay iba fur u ahayd maanta ciyaaraha b oo ay ku wada jiraan gruubka daad madheed iyo xaysimo iyo sidoo kale labadan maanta dhegaystay daawadayaal wada ciyaaray haddii aanu nahay hawsha aynu dhegaystayaal iyo daawadayaalba haddii aad maqashaan in badan waxa weeye hawsha ay wasaaradda warfaafinta dhaqanka iyo wacyigelinta jamhuuriyadda soomaaliland u hayso daawadayaasheeda iyo dhegaystayaasheeda ayaa marka hore ah raalligelintiina daawadayaal meel kastoo aad joogtaan cabdirasaaq oo in yar waxaan jeclaa inaynu xasuusino insha allah maalmaha soo socda iyo sida ay isku aadka ciyaaruhu ay u dhici doonaan iyadoo oo aynu ka soo bilaabi doono maalintii arbacada ahayd ee shalay oo ay madaxweynaha jamhuuriyadda soomaaliland uu furay tartankan amaba kulankan oo ah kii 8aad ee tartanka gobollada soomaaliland sidaad la socotaan daawadayaal maalintii shalay oo ahayd arbaca waxay ahaayeen gobolka hawd iyo buuhoodle oo ku wada jira gruubka a halka ay maanta ka ciyaareen oo khamiis ahayd xulka gobolka Sanaag iyo xulka gobolka Saaxil oo qaybtii dambe ee ciyaartu ay harsan tahay waa gruubka b ciyaaraha dambe waxay noqon doonaan insha allaahu labalaba ciyaarood oo ay ciyaari doonaan gobollada soomaaliland maalinta jimcaha ee berriya insha allaahu waxaa ciyaari doona gobolka awdal iyo gobolka baran oo ku wada jira gruubka c waxaa sidoo kale ciyaarta dambe ayad dhex mari doontaa iyaduna oo soo dhici doonta ama bilaabmi doonta 4:30 iyo 40 daqiiqo waa xulalka gebiley iyo sool oo iyagu ku jira gruubka d waxaynu eegi doonaa gruubka iyagu sabtida maalinta sabtida wada ciyaari doona waa maroodi jeex iyo gobolka saraar oo ah mar kale waa gruubka a
عيارتيسا دمبه سبتي دسيدة وكرة عيارتا لواد وحاين قندورا داد مريد إيا حايسيمو وواه قوو كبي إن شاء الله داود يال سيداسي أيان ويدين سعودسين دونا سيدة وكرة أحدا قبل كسول إيا قبل كتقدر و دي يقوى أيا وضع عياري دونا أحدا سيدة وكرة عيارتا لواد وحاين قندورا بران إيا قبل كسلل و قوو كسي يقو دقي داود يال كوو دجنا إسنين تا وحا عياري دونا gobolka hawd iyo gobolka marodijeex oo gruubka A halka isniinta qaybta dambena ay ciyaartu noqon doonto buuhodle iyo gobolka saraar oo gruubka A een insha Allah saasi ayay daawadayaal u socon doonta inaad ba maasantaa intaana toos bayno mudan caawa oo kubada kolayga ay ciyaari doonaan gobolka hawd iyo gobolka saraag oo haatan isagu maanta ciyaartii Cabdirsaaq Ismaan aad iyo aad baan maasantahay daawadayaal si toos ah ayaa dabcan nagala socotaan iyadoo ay joogaan sawirqaadayaal farabadan waxa ku salaamayaan jidamiga haye iyo wariyaal farabadan oo kamaramaan ay ka tirsan yihiin halkan si toos ah ciyaartii idiga soo gudbinayaan ciyaaraha fudud haddaan eegno shucuur waxa ka mid ah qaybta ciyaaraha fudud oo oradadu ay ku jiraan waxaad ka warantaa oradada iyo ciyaaraha fudud ee soo qabsameen waa hagaag sanadkan uu ka duwantay sanadadii hore ciyaar goboladu dhici jireen marka waxa sanadkan afar gobol oo Soomaaliland ay ka soo qayb galay ciyaaraha goboladuna waa qaar badan baa seerheeba kun iyo waxaa seerheeba boqolka mitir iyo laba boqol oo seerheeb marka aad iyo aad baan runtii marka sanadkan waxa weyn bay qabatay wasaaradda dhalantii ciyaaraha iyo jamhuuriyadda Soomaaliland oona hore u qaban jirin intan wasiirkan maxamed boos mire uu joogay ciyaara kor buu qaaday waan isbirbir taagay marka aad iyo aad baan runtiidii salaamayaa aad baa umahadsantahay waxa ku sugan sidaa tilmaamay suxufiyiin fara badan dhinaca socod ka mid ah ragga inta faraha badan leh sportiga Aerial TV uga soo saara oo barnaamijka sportiga soo saara gaar ahaan waxa aad loogu xasuustaa tababaraha maanta kooxdan Salaag wata Siciid Wisto oo in fara badan isagu warbixinayay ugu horreeyay uga soo gudbiyay Cabdisaaqow aad baad u mahadsantahay ciyaartu waji kala yeelatay ciyaartoy ka tirsanaa xulka gobolka Saaxil doorkii hore keenay final baa maanta ka soo horjeeda oo ka soo dhex muuqday xulka gobolka Sanaag taasina waxay keeni kartaa inay ciyaartu wax ka bedesho Mustafa Miisi baa maray oo oran karo waa ciyaartoygii ugu fiicnaa Soomaaliland 2015 haystana laacibnimadii ugu dambeysay marka ciyaartu saadaalin ma laha waxay ku xidhan tahay in bedelka labada tababare ay soo bandhigi doonaan taasuma natiijada ciyaarta wax ka bedeli doonta labada xul ee ciyaarayaba khayr baan u rajaynaynaa TV-ga qaranka iyo adigu Cabdirsaaq baa aad baan idin salaamaynaa waxaan rajaynaynaa in ciyaar qurux badan ay soo dhigaan labada xulba ay ku soo gabagabowdo si qurux badan aad baa mahadsantahay waa hagaag daawadeelnigu aad baa mahadsantahay halkan ayaa si toos ah ugala socon doontaa natiijada ay maanta ciyaartani ku dhammaan doonto ciyaarta weli haafkii dambe ayaa dabcan arsan oo ah markaasi haafka tababarayaasha iyo haafka ugu adag ee la xaqiijin doono guusha markaasi Sanaag masiix aysan doontaa goolka ay dhashato markaasi goolkan ay leedahay Saaxil ma iska soo badi doontaa goolkaasi goolal kale ma dhalan doonaan intaaba halkan ku xidhnow waxaad ogaan doontaa natiijada ciyaartan ay ku dhammaan doonto waxaa aad ugu mahadnaa taageerayaal fara badan oo maadaama garoonku uu dhinaca galbeedka u jeedo dadka badidiisu waxay ka soo jeedaan dhinaca markaasi galbeedka fadhiyaan bariga dhinaca cadeeda haysa taageerayaal aad u fara badan oo markaasi saacbinaya labada kooxood ayaa soo jeedka ciyaaraha markaasi fadhiyo jooga waxaa markaasi iyadana si habsamiyo socota waxaa hadda markaasi dib loogu soo noqonayaa haafkii labaad ee ciyaarta sidowalaha booh kabtan sidowalaha markaasi ciyaartan hagi doona booh oo markaasi arug cadaa ee ciyaaraha gobolka awdala oo markaasi dhammaanba gobolada ka soo qabtay ayaa ciyaartan hagaya hadda labada kooxoodba dib ay ugu soo noqdeen dhinaca konverta oo asi markii hore ay ka soo jeedeen goolka Sanaag waxaa hadda tagi doona Saaxil ayaa tagi doona dhinaca waqooyigana waxaa tagi doona Sanaag labada gool ay is weydaaran doona gool walba kooxdii ku ciyaareen mooyna qaybta kale ku ciyaari doona ciyaartuna si rasmi ah ayay hadda markaasi qaybtii labaad u furmi doonta goor dhow ayayna bilaabi doonta haafka dambe waxaan aad ugu mahadcelinaa sidaad ula socotaan waxaan markaasi mar labaad aan gudageli doonaa inaan toos idigu soo gudbino natiijada ay labada ciyaarba soo hoyn doonaan labada kooxoodba waxay soo bandhigeen ciyaar aad u qurux badan gobolka Sanaag laba koob oo dabcan ayuu markaas koob u haystaa laba jeerna
يمي طبعا ساحل لا بشر اي فين اي مر اي فين الكيمادين طبعا مركينا واحد اهد مركي اوضل اي كوب كغوليستي اي كوب كغادم لبدا كوخود با غوبلده سومالي لان مركه ليغو waxay ku leeyeen taariikh aad u dheer oo dhinaca markaasi tartanka ciyaaraha oo labaduba ciyaar wanaag intii goobku ay socdeen ay soo muujiyeen hore ayay kulmeen ma markii ka waaday kulmaan markii hore ay kulmeen isla garoonkan waxa ay guush ku raacday gobolka saaxil maanta cid ay ku raaci doonta natiijada halkan baad si toos ah ugu la socon doontaan hadii la yiraahdo dhamaanteed waxa loo diyaar garoobay inay ciyaartoyada garoonka dib ugu soo noqdaan waxa hadda dib ugu soo noqon doona ciyaartoyada garoonka oo markaasi diyaar garoobi doona in haafka labaad u diyaar garoobaan si ay u xaqiijiyaan cidda maanta guusha raaci doonto waa maalintii labaad si toosa markaasi ay uga socoto koobka gobollada ee maalintii shalay si rasmi ah madaxweynaha jamhuuriyadda somaliland mudane muuse biix cabdi uga furay garoonka stadiumka ee magaalada hargeysa oo gobollada hawd iyo buuhood leh shalay si barbardhaca hal iyo hal ay ku dhammaatay tanina barbardhac ayay noqon doontaa ama midkood ayaa badin doona natiijada halkan ayaad si toosa ugala socon doontaan haddii la yidhaahdo oo markaasi aan idiin soo gudbin doono waxaana si layfa ama toosa markaasi aad ugala socotaan garoonka hargeysa stadium oo maalintii si labaad ciyaaraha ay gobollada somaliland si habsamiya ugu ciyaarayaan oo ay markaasi ugu soo bandhigeen waxaa garoonka markaasi dabcan si weyn ammaankiisa iyo ciidamada booliisku u sugayaan iyada oo ay dhammaanba wasaaradda dhallinyarada iyo ciyaaraha iyadana ay markaasi ku jirto shirkado fara badan ayaa dabcan iyaguna qayb ka ah xayeysiyada shirkadaha shirkadda waddaniga ee s b i ayaa iyaduna ka qayb qaadanaysa tartankan iyada oo garoonka ciyaartooyada ka qayb gelaya ay soo dhigeen tigag ay ku jiraan markaasi sharaab iyo biyo ay ugu talagaleen inay ciyaartooyadu intaa ciyaaraya kaga qayb qaataan oo markaasi ay iyaduna kaga qayb qaadanayso ciyaaraha waxaan adla socotaan si toosa telefishinka qaranka somalilan oo ciyaarahan iyo telefishinada kale ee warbaahinta kale ee madaxa bannaan ayaa iyaduna ciyaarahan kala socotaan waxaynu u diyaar garoobeynaa haafkii dambe kubadda markaasi labada gobol saaxil iyo sanaag haafka dambe ciyaarta ayaa hadda si rasmiya uun u bilaabmi doona iyada oo dhammaanba aad si toosa idigu soo gudbinayno waxaana markaasi ciyaartu ay hadda qaybtii labaad u diyaar garoobaynaa oo markaasi si toosa idinku imanaya labada kooxoodba waxay la soo tashadeen labadooda tababare oo rag ah khibrad iyo aqoon waayo aragnimo weyn u leh hadda ayay si rasmiya u bilaabatay haafkii labaad ee ciyaarta haafkii labaad ee ciyaarta ayaa bilaabmay gobolka saaxil ayaa kubadda maamulaya oo markaasi gacanta ku haya waxaana ay haafkan gobolka saaxil doonayaan inay iska soo badaan natiijada goolkii lagu lahaa inay iska soo badaan gobolka sanaag waxay doonayaan iyaguna inay kordhistaan gobolka awowyaasha iyo gobolka qadiimiga ah ee taariikhda weyn ee saaxil oo ah meelaha xadaaraduhu ay ka bilaabmaan marka la eega labada gobolba xiis iyo maydh iyo berbera oo markaasi ah labada gobol oo gobollo markaasi badleya oo xadaaradda somalilandna gobollada ay ka bilaabmatay ay tahay gobolka awowyaasha ayaa hadda hal gool gooraya gobolka saaxilna waxa uu doonayaa goolkaasi in uu iska soo bado ciyaartooyada gobolka saaxil ee kubaddaasi kula baxay waxa ay qaadayaan weerar shaxda afar laba ayay ku ciyaarayaan sanaag oo marka horeba waxa ay ku soo galeen weerar xagga saddex laba afar ay ku ciyaarayaan xulka gobolka saaxil laakiin haafkan waxaa laga yaabaa in tababarayaashu wax ka soo bedelaan waayo saaxil saddex ayuu afka hore keenay suu markaasi goolka lagu leeyahay isaga soo bado oo dabcan markaasi ay noqoto goolka iska soo baday ciise ibraahim guuleed ayaa halkaasi naga sii wadi doona xidhiidhinta ciyaaraha bismi illahi raxmaan raxiim daawood yaala qaybta dambe kulanka qadar toban daqiiqo soo nastay ayay xulka gobolka saaxil sidoo kale xulka gobolka sanaag xulka gobolka saaxil eber xulka gobolka sanaag hal qaybtii hore kulanka cayaartay ku calaamasay lambarka labaatan iyo shan baus ee ah xulka gobolka sanaag cayaartuna hal iyo eber weeye gegida garoonka hargeysa stadium taageerayaal aad u farabadan soo buxu dhaafiyey garsoor koowaad garsoore faarax booqa kubaddaasi haatan cayaartayga khalad fawal baa qabtay waxaa laga soo daaday difaac xulka gobolka sanaag lambarka saddexaad cabdifaad baa ku magac dheeryahay haddii aanu eegnay qaab ciyaareedka xulka gobolka sanaag uu kusoo galay garoonka goleeya koowaad cabdiqani siyaaro daafaca dhanka midig lambarka labaad casowe
دنكا بديح لمرك صدحات عبد فعل دفاع الحين لمرك أفراد الرأسة لمرك شنات شبريل سدوك العيارتين خلك تهكا ولا عيارتين قبل كسناق لمرك اللي حد همساكو لمرك سداد مدوبي عيارتينكو على مصن لمرك التبني سداد عبد فتاحة لباتنيشن أوسكو حلكو قبل كسناق أوسي هاي جول كا عيارتينكا حمزة شلع أفكوري مصطفى ميسي يسدوك العيارتينكا لمرك التبنات خالد حانشو كفتك بانا كو على مسي حول قبل كسناق عيارتيغا تنكو بدأ يسي وير بسو قاد حول قبل كسناق ويسك الدفاع لمرك اللابات بشير موسى هاتنا قرصوري فرح بوخ وحايري قاعد ترشو وحال قبع توريني قاعد ترشو سي لمرك صدحات عبد فهد حول قبل كسناق عبد فهد قاعد ترشو هاتنا عيارة داوود يالا كيدا قرون كالجيس استاديوم حول قبل كا الزناق اميدا بكا بلوغا وكو عياريان كبدا سي قولي قولي علي سعود وكو كبدا سي حول قبل كا الزناق اميدا بكا بلوغا سدوك لي حول قبل كا حول قبل كا ساحل اميدا بكا عصانكا هاتنا سدوك الحول قبل كا الزناق كبدا سي برتقلوك عيارتيغا كانترولا حول قبل كالساحل هذا اللي نقاب عيار قرن كسو قلي توبري عبد الرحمن بابا قولي كوبات قولي علي سعودي دافع عليك بديك لمبر كلابات بشير موسى عيار توقع دفاع عليك بديك مسكورانو عبد الحكيم بكم بعد رياي دفاع عليك لمبر كشهد خالي توري زعيد دوني دوني خد كده حي لمبر كتطبع عد عسب غوركا عيار توقع كفتن دا كفتك بكو على مسي هاي لمبر كالي حد لمبر كالتماسو كالاولا يبصو خد كده حول قبل كالساحل هفكو لكو عيار لمبر كالباتيني كو عاقلكا لمبر كالسقالات معان توريو سدوك عيرتكو على مسل امريكا التمني كو ياسين بورصدا قاعد ترش عيرتي قاعد تكو بداسي يا عاقل كدفاع دبديسا عاقل كعيرتي قا الراس الراس قلب دفاع الراس حقوق الكسراك كبداسي واسكساري هاتن وحاي نقطي قرصوري فرح بوخ قاعد ترشو قاعد ترشو حول قبل كا الزاحل عيرتي قا عبد العزيز بغور كا وكنت اقصد قاعد ترشو وسط رياتن عبد العزيز بغركات وصل قديم ستمكع حداري ساحل حداري ساحل دفاع سرقة وسود دفاعات لبرك أفراد على ارتقى الرأس حلك قبل كزارق داود يا توبر توبر سعيد وستي كبدات برتقى مكع ولا بس كنترول إلى أتن ياسين وصباحات عرتقى قولي علي سعودي كبدال سعيد دوني دوني سعيد دوني دوني وصباسات عيرتيغا اكو على مسن لمبركا تبني يصدح عيرتيغا داكين وكل دقيقة دفاع قبل كسلاك دفاع عليك إلى قيبت هذا كل قدا وضيال جول لك ما ورشن سدوك لا عيرتيجا حول قبل كساحل جول بكردشتي دافع عيرتيجا توصل مريا لمبك تبنيكو ياسين بس دبرت جرونكا ياسين ساحل ياسين عيرتيجا ياسين جرونكا الجيز ستاديوم دفاع كل دقيقة كانترال كانترال سلاك دفاع تبنيسا مصطفى ميسي حداري مصطفى حداري مصطفى ميسي عيرتيجا لمبرك صدقوا على مسن حول قبل كسنايك دفاع دبديسا كبدا سو كدراتي قولي على سوالو سباسات عيتيغا كاترول ولي بسع الان دفاع دبديسا عاقلكا عاقلكا تكبدا سا عيتيغا عاقلكا حداري كبدا سي دفاع عبد فهد ماري عبد فهد دفاع حول قبل كسنايك تكبدا سي لكتبا كوايا وصبا سنة عيرتيقع لمر كتبني عبد الفتاح عبد الفتاح لما كتبني سيدي سوكا عيرتيقع لمر كسداد مدوبي لمر كلاباتني شن حمزة الشلع عيرتيقع لمر كلي حد همساكا خط كده حول قبل كا الزناق توبرا خط كده خط كده حوا ديك يحول قبل كالزناق توبرا السعيد وستي كبدا سات عيرتيقع كاترولا خالد توري خالد توري هاتا وصبا سنة عيرتيقع كبدا سات دفاع حول قبل كالزناق عيار تقاتك بس كاترالا أتيان حسطة وضيع عيارات قبل السمال لما هذا جروب ستيج كا جروب اي بحكوة جرهاوت بوهول لي مرود تشيح يسرر جروب بي ساحل سناك داد مرادي حيسيمو جروب سي اوضل برن سلل جروب ديد قبيلي سول تغرير
عيارتي قاتن عسوي عسوي لا تبرت قرنك عيارتي قحول قبل كسرق او كورك دق عن ترشد اسي عيارتي لمبرك لبادك على مسن عسوي قعن ترشد لباد حول قبل كساحل ميدب كعسانك وحا كو عيار حول قبل كساحل ميدب كعسانك دنك مدق قرنك ارجسي ستاديوم سدو كل حول قبل ك الزناق وحا كو عيار ميدب كبلوغا دنك بدح قرنك ارجسي ستاديوم كانترول ياسين برصدع ياسين عالمي ياسين عالمي وصمرت عيرتيقع ياسين وكل دقيقة لمبر كشنات عيرتيقع جبريل مرة بعد ولا يبس كور بيكسي ولا يبس عيرتيقع وصمرت عطاري ولا يبس وكقا دفاعة دفاعة دبديسة مصطفى ميسي مصطفى ميسي وير سناقع عيرتيقع سكري بشو عطاري مصطفى وصمرت عيرتيقع مرة بعد عيرتيقع عبد المتاحة الزناق وير الزناق وير بسوقاتي كبدا سياتا وكبح حدي برسور فارح بوق كوبيتها سياتة ورقصوا بلا بيا دفاع حول قبل كالساحل زعيد خالي توري اسكوري بشو عيارتي قاعدة كوبيتها دوتو كاي سعيد دوني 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 برتا كرونكا عيارتي قاعدة كوبيتها سدوت اولا بس وصوري حداري كوبيتها دفاع حول قبل كالزناق كانترا عبد العزيز بغركا عبد العزيز قعمبك قد عدي هامبول بيدي قرصوري فارح بوخ ولا قصر هذه برت قرونكا عيارتيك حلو قبل كزلاك عيارتيك كو على مسن لمبرك الزاد مذوبي مذوبي برت قرونكا قرصي ستالي وصلك بدسات عيارتيك مذوبي هات وصورك دفاع دبديسة حداري ولا يبصو وصور دفاعك بدسة عيارتيك كانترال ياسين ياسين برصدا فاول خالد عيارتيقا الامريكا تبنكو على مسن خالد حانشو خالد حانشو الى هذا الدفاع دبديسا عيارتيقا كانترول عاقلك هاتو الزمريا عاقلك مهاري ما يتبع ياري عاقلك الامريكا اللي باتني كوكو على مسن حلقو قبل كساحل جبريل كانترول حامد شلع حامسة شلع الساحب الهدف جول كموصة يا حلقة قبل كالسناقة عيارتيقا تقبل الدفاع دبديسا حداري عيارتيقا ولا يبصو وير ساحل ولا يبصو كوري إلى هاتا قبل داسي عيارتيقا خالد عيارتيقا قبل داسي هاتا قاعد ترشب النقطي حلقة قبل كالساحل عبد الحكيم كانترال عبد الحكيم دايبع وصل قاعد تقبل عيرتيقا جولايا عبد الغني السيارو جولايا عبد الغني السيارو جولايا كواد حلقه قبل كزنك كبدا سي سيد جنب القفص ليها تقبل برتقرون عيرتيقا ها تقبل سي قاعد ترشو قاعد ترشو كبدا سي عيرتيقا لما كسلكو على مسن مذوبي وكم قاعد يري هاي يحكو بالكسنا مذوبي مذوبي هذه انا دبي حسن داوود ديال توبر سعيد وستي توبرها كوباد حكم قبل كزناق اوها او عيارتيكا حكم قبل كزناق لبدا كون سدح دي اسقو كان فينال كا كان قاد حكم قبل كبرو سدو كان حكم قبل كا تقدر لبدا كون يافرتي باي فينال كا سعيد وستي عيارتيكا سو اه حكم قبل كزناق فينال كا انا قادي ايغو فينال كا ودعيان لو كان يافرتي حكم قبل كا تقدر ها تعيرتي وكسو بيري لمبر كافراد عبد غني برادو حول قبل كان ساحل قاعد توش عبد الحكيم عبد الحكيم مسكرانا عيرتي قاعد تقبل داسلو تقع عبد الفتاحة عبد الفتاحة مساكا ها مساكا سكوني بش عيرتي قاعد لمبر كاسد هذا دفاع كبد دفاع دبليس عيرتي اوف سيد اوف سيد بريرا لو كنت لاعب عيرتيقا لمبرك التوبناتكو على مسن حلقه قبل كزناق خالد حانشو الى هات برتا كروكا كاترال عيرتيقا دفاع تبديس حلقه قبل كالساحل الى هات اني معاه توريو توريو اني معانا با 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 عيرتيقا اني معانا توريو وين راه لسه ما سوق غادين حلقه قبل كالساحل عيرتيقا الدنكا
عيارتيغا الدفاع عصب بلاي حول قبل كسناك برتا كروكا كانترول عيارتيغا تكبر داسل التوكايا مصطفى مهاري مصطفى عيارتي خبرت بعيارية مصطفى ميسي استقو عياري عياري قبل السماء لما ذكو لحيت مكا حول قبل كالساحل عيارتيغا دفاع تبديسة عبد العسيسي بغركا وصبح قولي قولي وصبح قولي كوال حلقة كوال كسراك قولي عبد الغني السيارو وانا سو دفاعي الشبكة تضم تضم ترى هو هيو وردينيو حلقة كوال كسراك كابتن داها كابتن داها عيارتيغا بشير موسى وصورك بشير عتاري بغركا عتاري عبد العسيسة بغركا قولاتو عبد العسيسة عتاري كبدا سياسة داوود يالا قرصوري فارح بوخا عيرتيغا تكاتر عبد الحكينا عبد الحكينا دايبا عيرتيغا تنقع كبدا سياسة داوود يالا قرصوري فارح بوخا عيرتيغا تكاتر عبد الحكينا عيارتيغا هاتك بداسي بدل حلقو بالكالسناك هاتك بدأت بتكروك عيارتيغا خارد حانشو خارد حانشو إلى هاتا عبد الحكينا عبد الحكينا مشكورانو بابا عبد الحكينا عيارتيغا توزمريا وير ساحل عيارتيغا دفاع تبديسا عبد الحكينا مشكورانو وصورقي عداري مشكورانو الراس قلب دفاع الراس زناقة عيارتيغا تبغى دفاعي كورنا بانا قطي عيارتيغا حلقة بالكستاح وصلى الله ديان الدمام بعيارتيغا لو كنت يا ديسي تمكا وانا سكت يانا كبو داسي قولي عبد الغني سيارو دافع على امريكا فريد راستا سدوك عيارتيغا على مسلم كشراد جبريل عيارتيغا وكسو بريقلوكا حمسي محمود حمسي محمود شميري وكسو بريقلوكا حلقة كوبالكا زناق إلى هذا كبدا سمدا عيرتيغا برتا كروكا كاترولا عتاري دفاع تبديسا عيرتيغا تخار ورا عندنا مصطفى ميسي مصطفى عيرتيغا عيرتيغا حمسي الشميري الشميري عيرتيغا دفاع تبديسا هذا خلط فاول بانغوتي فاول خلط بانغوتي عيرتيغا فرز فريكي كواسمي وكوسوف بيردوان عيارتيكو على مسألة مكالباتين لوا الشميري كاركيلا وابح عيارتيكا مسكوانو عبد الحكيم اكو معدير ياي لما كتبان تدع دفاع حولك بلك الساحل كبدا سينا ولك صلاة ضياء كبدا سينا ولك صلاة ديزي تمكا حولك قبلك موتو هاتو قصو بيري عيارتيكا موتو لما كتبان شكو على مسن حولك قبلك الساحل هات واسكو ديرني حمزة الشلع السوق عيرتيك على ملك التوبنات خالد وكتي انكم بدأ سي هات واسكو راضي عيرتيك وعلى مسن اللي بمركز دياد مدوبي مدوبي قولي علي سعودي كبدا توصل لي حتاري عيرتيك وصورقي سودي فعي قولي علي سعودي عيرتيك بدا تكاترال شميري شميري إلى هات كاترا عيرتيغا عسوي الزناق الزناق لاعب عيرتيغا تكبو داسي كاترول هماس هماساكا الأمريكا اللي حدكوا على مسيا خذك الحبكاية الحلقة بك الزناق عيرتيغا تكبو داسي أوه يا سلام مرة بعد عيرتيغا الزناق وين إلى هات كبو داسي عيرتيغا مرة بعد عيرتيغا حتاري وصولي قاعد يفتحها عيرتيغا عبد الفتاح كبدا سوى الظلالي لمرك التمني سيدوك على مسيني هاي حلقه بالكسناك خدك الحبكة عيارية إلى هاته كفتن دها عبد الغني برادو يسكو دي بشو إلى هاته كبدا سي بشير موسى دفاع دمديسا عيرتيغا عيرتيغا وصيد بكشرا
عيارتيغا أوفسيد ما كجرا حولك قبل كساحل الأمريكا التمنيكو زين بوستدا زدوك العيارتيكو على مسن الأمريكا الباتنيكو عاقلك سطلبك تطبط سعيد دوني دوني عيارتيغا دوك بوداسي موتو دفاع سيما كسب بيري غيبت ما يكون كا حلقة قبل كساحل كاترال ولي بسا ولي بسا كبدا سياتا قرصوري فرح بخو عيار تقاد كبدا سلتكايا كبدا سيما بحذاتا قاعد ترشو حلقة قبل كساحل غيرتي تبقى كلك الجالي ابرا هل سنك ابرا حول قبل كساحل من ندونا قول كبرات شدا حول قبل كساحل ميمان دونا قول كلابات حول قبل كسرق وين يقدونا داو ديال غيرت ما يكون كا عيارتا هاتن عيارتا قرون كرقيس تادي انتا غير فر بدن دفاع عدو نيسا عيارتا شميري حتاري حمزة شميري عيارتا كو على مسلا مركا لباتاني لبا كبدا سياتا وزو دفاع حول قبل كساحل سعيد دوني دوني قلب دفاع على المقطمين تطبا سدوك عيارتا كو على مسلا لمبركا شنات خالد توري هاتا وضف عيارتا خرد خرد باقلي فاول باقبتي لمبركا شنات جبريل راسا عيارتيغا عبد العزيز بغور كيلان دفاع دمديسا عيارتيغا توصري حاتار ياسين فرصة وير الساحل عيارتيغا وصمرات عالم ياسين فرصة كل دقيقة دفاع قبل كسناقة عيارتيغا تكبدت الشميري حمزة الشميري وصبها تتعرتيغا برتقروكا وصمري حاتاري حمزة شلع حمزة شلع كفتك كفتن خبير كفتن داها الامريكا اللي حاد بكو على المسيح هاي حلو قبل كساحل فهو بلوغ بتاتا عاد غني براد الامريكا افراد حلو قبل كساحل خذك الحباك وضع ياري الامريكا اللي حاد داها الامريكا افراد برادو الامريكا طبرد ولا يبص كوري بيكسي عيارتك دفاع دبنس عبد العزيز عبد العزيز بغوركا غيبتي ولا كلك وعكا ياري داو ديال خذك دحي هات انه وعكا ياري افكر حلو قبل كساحل عيارتي قاتن زنق اوه مهند بعيري مذوبي حتاري مذوبي عيارتي قاتن وير كوتم يكون بدا وكررت ميسي مصطفى كم قاعد يري هاي ستوك العيارتي قلم لك لباتين لبا حمزه شميري لما كتبات خالد حاتشو توبري توبري كوباد حلو قبل كزنق توبري سعيد وستي غيبت ولا كلك وعكو عياري افر افر لبا هات انا وعكو عياري افر صدح صدح دفاع دبيس عيارتي حمزه شميري وكسو بيري وحنا ونقضي ويركا صدح هذا حلو قبل الزناق يا علي سعودي زعيد دوني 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 هات برتا قلم عيرتيغا هو عيرتيغا براد عبد الغني ولي بوس اسكولي باش عيرتيغا حلو قبل ساحل برتا قلم عيرتيغا قبل داسي دفاع دبدي ساحتاري دفاع دبدي سا عيرتيغا على مسن لمبركا تنك بس قاعد ترش تمني اللي حمته تبني اللي موتو وكسب برغيف زي ما يكون كعيارته داوود يعني ياسين كاترال بورسد عيارتيغا وصوبا سياتن حداري يحل قبل كساحل عيارتيغا توصل ضيا وصورقي بابا عبد العزيز افرد افرد غالية عبد العزيز بقركا عيارتيغا كبتا سات وضيعي مر لواد وير يحل قبل كساحل عيارتيغا عبد الفهد وكل دقيقة عبد الفهد وكل دقيقة اوه خلد خالد باقبتي قرصوري فرح بوخ دنكا مدي قرون كارجيس استاديوم قرون كارجيس استاديوم تاقريال فرابضان حلقو بالكساحة اللي بدأ بكعسانكا استدوك الحلقو بالكساحة مدي كبلوغا عيارتنا وهل يأبر كو جايمنيسو حلقو قبلكا الزناق عيارتيقا هاتن وصولة دي كبوداسي حلقو بالكساحل حتاري دي ستوكا مضح عيارتيقا ياسين عيارتيقا دير تمنيكو وكو على مسيحي ياسين بورسدا ياسين عبد الفات برقرون كعيرتيغا إلى هات عيرتيغا كبد داسي حداري عيرتيغا كبد هات الندا وديالا تردك أوردودا كبلد سمالا باسدك قرون كسعودا وديالاتا عيرتيغا برقرون كع
tartanka orodada gobolada Soomaaliland oo sidoo kale garoonka socda wadiyaal ciyaartooda wadiyaal xul gobolka Sanaag iyo sidoo kale hawd ciyaar gobolka Sanaag iyo sidoo kale ciyaar gobolka Saaxil Cali Saudi iskudi basha madobi beraad iyo salaan beraad ciirtiga wada fiican nimcaan tuurayo tuurayo xataari tuurayo nimcaan waa ka baxday atan nimcaan tuurayo ciirtiga lambarka 9 ku calaamaysan xulka gobolka saaxil yaa difaad ila difaaca dibi saaxiibtiga Soomaaliya xataari kubadaasi Khaled Xajo lambarka 10aad ee xulka gobolka Sanaag kaftankana ku calaamaysan Daawad Yaal Hadeen Xusni xulka gobolka Sanaag ciyaartiga Mustafa Miisi gaashaan sirreeda magaalada Hargeysa sidoo kale ciyaartiga lambarka 10aad Khaled Xajo gaashaan Khaled Xajo lambarka 10aad xulka gobolka Sanaag 0D-da hawlaha gudba oo ciyaara sidoo kale ciyaartiga ku calaamaysan lambarka 25 gaashaan sirreeda sidoo kale ciyaartiga golaya cabdi qani ziyaaro gaashaan sidoo kale daawad yaa ciyaartay ku calaamaysan lambarka 3 Mustafa Miisi isku dhiibasho barta garoonka ciyaartay gaadhay ku bedaysi ciyaartay gaatan xamsa shulac maharad ba ciyaaray oo soo maray ciyaartay ku bedaysi atan كاترال حافز الشلع فاول خلط بقبتي قرصوري كارك يلو وبحي إذا زفرت أحمرت كارك عصب وبحدة وضيالة عيرتوي كمدة حلك قبل كالساحل عيرتوي كمدة حلك قبل كالساحل وعودة سياتن تقبدة سياتن كاترال حفز الشلع فاول خلط بقبتي قرصوري كارك يلو وبحي ciyaartiga toosay Hadaari Hadaari kubad qurux badan ma soo leeyahay ciyaartiga Madobi goolay Cali Saudi sidii gabo qabsaday kubada saatan ciyaartiga lambarka 9 ba kaarka cusub baxay ee xulka gobolka Saaxil in macaan toorayo waanu khadri daawada ciyaartiga kubadaasi khald ba galay isagoo haatan kubadaasi barta kan ciyaartiga براد عبد الغني برادات وسمر حتاري عبد الغني برادو لمبرك افراد غيبت تبكونا كما كسر بيري تاو ديال ديانو دي بيغنو كاركي عساو بحول قبل كالساحل وحو واعي ارتكو على مسال لمبرك الشهاد خالد توري يبوها تاو ديال عيرتو كاركي عصب بحول قبل كالساحل حول قبل كالساحل تنع عيرتو بيكو عياريان xulka gobolka Sanaagna 10 ku ciyaartay haatan kubada difaaca dibi ciyaartayga waa soo difaacay Saciid Dooni goolay Cali Saudi Katrala kaftan daa Soomaaliyatan kaftan daa ciyaartayga haatan kubadaasi gacan turasho xulka gobolka Saaxil ciyaartay ku calaamaysan lambarka 2 Bashiir Muusa فاول باقبتي قرصوري فرح بوخا فاول باقبتي قرصوري فرح بوخا لبرك افراد عيارتيكا كانترول برادو زاهل الى هات عيارتيكا دفاع تبديس حداري حداري ولا يبسو اوه ياسين برسو دا وكررتكو بداسي دفاع تبديس سيدة جنبه وقف صديق قولي
قولي كبار حكم الكسرق قولي عبد غني سيارو خالد توري لمرك الشنادي حلقه بالكساحل كارت كعصب حيدا وديال عيارتي حلقه بالكساحل نا تبعتك عياريان عيارته دا وديال هل سنق ابر ساحل هات وصمري عيارتي حداري عبد الحكيم مسكوران حداري مسكوران وصمريات الساحل وير عيارتي وكل جاي دفاع عبد دفاع اسلك عيارتي الراس عيارتي على مسامك جبريل اوه كارك يلو بحيرتيغا لمبرك أفراد كو على مسن حلق بالكسراج عيرتيغا الراسة فرد فريكيغا بحيرين حلق بالكساحل دكا مدى قرون كارك استاذي ومصولي عبد العزيز بغرك لمبرك تطباد عبد العزيز ماذا حاسس كو دينا عيرتيغا لمبرك اللباد بشير موسى سعيد دوني دوني استوك العيرتيغا على مسن لمبرك هاتو وصل عيرتيغا عبد العزيز بغرك حتاري عبد العزيز مر لباد وير عيرتيغا فرصة كورني كورني بان غتاتن هاتو وصل عيرتيغا عبد العزيز بغرك عبد العزيز وصل جبرت قرمك ديزي تمك حتاري حتاري ديزي تمك عيرتيغا برادو والله ديك بدا ساتن ودير مريي الشبكة جولك واردينيو جولي عبد الغني سيارو عيار تيجي كبدا ساتن برتكروكا كاترال بشير موسى بشير موسى ساتن قاعد ترشو عيار تيجي عبد الغني كاترال حتاري دفاع تبدي ساعة عيار تيجي دفاع تبدي ساعة ياسين بوسطة قولي قولي كبدا ساعة عيار تيجي وصوماليا اوه عسو سريع عسو عالمي عسو عيرتي وصلك بتكرمك عتاري حمد الشلع حمد الشلع هات وصل مريع عتاري دفاع ادريسا مصطفى ميسي مصطفى ميسي كابتن دها كابتن دها الامريكا اللي حدك على مسني عيرتي خبرت بدل داو غديال حلقه بالكساحل اللي بدك ليه تمك بكفتن وصل هذا غديال كابتن دها ميل بروتو جرونكا هات عيرتيغا وصل باص الحلقة بكساحل كابتن داها كابتن داها برتا كلونكا عيرتيغا كاترول بوسو ياسين عيرتيغا لمبركا تبريكو فاول فاول باقبتي قرصوري فالح بوخا هات النداو ديال بدل باساكن عبد الدفاع دوك صباحي كلونكا عبد الفهد قرنك قصب حلمك استحال حلو قبل كسراج وقصب بيرمك تمني لبا أكو على مسن حلو قبل كسراج عيرت عيال عيال وكم عندري عيرت قال لك تمني لبا على مسن حلو قبل كسراج إلى آتم برتك رك رسول حلو قبل كساحل موت عيرت قال موت الدفاع هذا بس عتاري عيرت قال ياسين استدوك لي أول يبصو عتاري وير ساحل عيرت قال تكبد أسي مر لبعض وير عيرت قال هات خلط فاول لبعض فريكي لبعض لمبرك الزبال عبد العزيز بغركا زدوك عيرت قال لمبرك اللي حالكو على مسن كيف تنتهى وصل أنت حقوق الساحل الساحل عيرت قال لمبرك اللي حال كيف تنتهى عيرتيغا تنقبض داسي وصل لي لمبرك اللي هذا كيف عيرتيغا وصل لي كو على مسن لمبرك تضبط عبد العزيز بغركا بغركا عتاري كبد داسي نوير ساحل وسمريا عتاري عيرتيغا نمعان توريو توريو بابا بابا يا سلام توريا مهير وسمريات نمعان شو هذا توريو وسمريات عتاري كبد داسي ساحل وين عيرتيغا دفاع كود جاي لمبرك شاد جبريل جبريل هات مرت كروكا عتاري كيف تنتهى الساحل نسكني بشو عيرتيغا بس بغركا عبد العزيز عيرتيغا عبد العزيز بغركا لمبرك تضبط كبد بصل علي وهرمتي جولي عبد الغني سيارو جولي كود حلو قبل كسرنج عيرتيغا عسوي عسوي هات سومريا حتاري عسوي اسكوري بشي مذوبي عسوي مذوبي حلق قبل كسناك عيرتي قاتن قبل داسي كاترال حانس شلع حانس شلع دفاع عدبيس مصطفى ميسي مصطفى ميسي
مستافا ميسي عيارتيغو بضان أوفسيد كا لم يكسط مكو على مسيحي مستافا ميسي برادو الدفاع دبيسة عيرتيغا وانا عدنين معنا وكبع ذاتك بدأ سوى ديراتي عيرتيغا لمبركا لمبركا أفراد صدوك عيرتيغا لمبركا سقالات معان توري عبد غني برادو حلوك بالكساحل الساحل إبر الزناق هل غيبتي وركولنكا بلوغا عيرتي باوسي حيدا وضي القولكا عيرتيغا لمبركا لباتشنكو على المسن حلوك بالكساحل شلع حانس مانوكم على رياي كانترال موتو موتاتو سمريا هاتاري برتكروكا هاتاري عيرتيغا ولا يبسع حانت شلع عسوي عسوي لهاتك بدا صدق برتكروكا هاتاري وحسعيد دوردوني عسوي الدفاع عنك مديك كعيار حلقة بك السلاك ستوك المدوبي خسر حلقة عياريا لمك زدوكو على المسيني هاي حلقة بك السلاك الدفاع عدبزة كانترول عيرتيغا هاتك بدا سي دفاع عدبزة هاتاري ساعة السلاك عيرتيغا كبدا سياتن وفضل مرتي ودرع مرتي الشبكة قوية علي سعودي سعيد دوردوني برتا كرونكا عدي غني وصمريات براد عيرتيكا عدي غني الى الدفاع دبيس عداري عيرتيكا كو على مسن لمركا كو على مسن لمركا فال عدي غني برادو وصمريات كبدا سي برتا كرونكا عيرتيكا سناك عداري عيرتيكا الشو هذا عيرتيغا حمسة الشلع حمسة دريسة تبكع الشلع عيرتيغا كبدا سياتر كورنا الزناق عيرتيغا تقع كورنا ما نغطي فرز كورنا وصولة ديات عيرتيغا كو على بسن لمبركا حلقو بالكساحة لما كنباتين الشلع حمسة الشلع بحكم مقع ديريا توصل قديسة تبكع عداري حاتاري كبدا سي عيرتيغا كبدا سي واسك دفاعين مر لبادوير الى دفاع دبس عيرتيغا صبح قولي علي سعودي قولي علي سعودي كان تول برتقالوكا ياسين ياسين برتضع ما رد بعد يعني عيرتيغا وسمرياتا مدوبي هاتك بدا سي بشير موسى بشير موسى الى تعيرتي كاترال عداري قاس سدوك عيرتي لكو على مسلم بركشاد دفاع هيك عياري حلق بالكسناك جبريل هات وظف عيرتي حمسة سدوك عيرتي وسمرياتا الشلع شاي هذا الشلع مهاري الشلع وسورقي الشلع حمسة الشلع عيرتي داوود يالا غاتي غاندون داوود يالا زيدان فيلايو عيرتيغا لما كلباتني شن حمزه الشلع الشلع الشاي هذا الشلع مهاري الشلع وسورقي الشلع حمزه بابا واسكت يا عيداوض يلا واسكت يا عفريت غالية الامريكا تبانيكو ياسين برصدا مر لبادوير الساحل عيرتيغا كاسرولا هاتاري كوبدا ساتن ياسين برصدا ياسين عيرتيغا يا زين عيرتيغا الامريكا تبانيكو سدوك عيرتيكو على مسلم ياكس عيارتا مان اوف ذا ماتش كوبا ساعة عيرتيغا دفاع دويسا حكم الساحل با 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 واسكت يا عيداوض يلا واسكت يا عفريت غالية الامريكا تبانيكو ياسين برصدا مر لبادوير الساحل عيرتيغا كاسرولا هاتاري كوبا ساعة ياسين برصدا ياسين عيرتيغا موتو قال موتو وقصد بريغيتم كوركا عيرتيغا هاتر عبد الغني قرصوري فرح بوخا قرصوري فرح بوخ عيرتيغا خرط بقلي لمرك افرادكو على مسن حلقة قبل كساحل عبد الغني براد بكم على رياي عبد العزيز ولا يبوسو حداري ولا يبوسو الشو هذا عيرتيغا ولا يبوسا كور حداري دفاع دبيس عيرتيغا عبد العزيز اوه عبد العزيز بغركا يا سلام هات عيرتيغا خلط بلغة داوود يال عيرتيغا وكنت خسلاقا نوع عزيا عبد العزيز بقولك عيرت داوود يال هل كحلق بالكسناك ايه بشو هذا عيرتيغا ولا بس كوري حداري دفاع دبست عيرتيغا عبد العزيز اوه عبد العزيز بقولك يسول هيا عبد غني سيارو عبد العزيز بقولك يتقدم
عيارتيك عبد العزيز بغرك عيارتيك وصل هاتن قولي عبد الغني سيارة عبد العزيز عبد العزيز بغرك عيارتيك لما تضبط استغفر الله هذا فري كيك بلا وقع عيارته بيرسنا كتر دا وديات عيارتيك كورني فرت كورنا هلكو بالكساحل عبد العزيز دمام عيارتيك وكنت ديسة تمكع عبد العزيز هات وصل عيارتيك عيرتيجا الأمر كلابات بشير موسى زوكا عيرتيجا أكو على مسموتو وصلات عيرتيجا حتاري مدحة إلى هات ياسينا عيرتيجا برادو عبدي قنياتك بداسي وزود دفاعي دافع عيرتيجا فادا عبدي راسع جبريل سكودي باش عيرتيجا وحق بك السناق برد قرنك عيرتيجا خالد حاجة إلى هات عيرتيجا حمزة حمد الشميري حمد الشميري هات موتو عيرتيجا برتقروكا موتو عداري موتو صب عبد العزيز بغركا عبد العزيز عداري عبد العزيز اوو يا سلام وير ساحل موتو عيرتيجا هاتك بدا سي لطوايا موتو عيرتيجا موتو كبدا سوريكا هاتك بدا سي كور ربا نغوتي ولقصر هذه يا دنكا بدي قرونكا رجيز ستاديوم عبد العزيز بغركا عداري وسكولي باش عيرتيجا موتو عبد العزيز موتو عزوي دفاع عندك دفاع عندك مدك الامريكا لابد وكو على مسيني هاي يحولك قبل كالزناك عبد العزيز بغركا دفاع عدبس عداري عبد العزيز بغركا دفاع عدبس عيرتيغا اني معانا توريو هات انقولي عبد غني سيارو وكل دقيقة بدا عيار ثلاثة برتقرونك عيرتيغا وعطمي كبداسي قولاي علي السعودي قولاي علي السعودي سعيد دوني دوني سعيد عيرتيغا هاتك بدل كويا سعيد دوني دوني حذاري هات وصل باسي موتو موتو عيرتيغا وصل مرياتا موتو سريع موتو عيرتيغا وصل باسي عيرتيغا حذاري عيرتيغا عبد العزيز مهاري بغركا هاتك بداسي دفاع دبديسا دفاع دوديسا عيرتيغا كو على مسلم الامريكا افراد الراس الى هاتك بدا ساعه الامريكا شنات جبريل عسوي اسكودي باش سنك عسوي عداري عسوي الى هاتك بدا كانترول كابتن داها ولا يبسو كوري ولا يبسو هاتم وسومري عيرتيغا مار لبات كبدا سياتن خالد عيرتيغا الامريكا لباتن شكو على مسن حمس الشلع كبدا سياتن خرط بقلي فاول والقصه هذه برد قرونكا عيارتيغا وكنت اغسل لها قدر الامريكا التوبنات ولا يبصو كوره بيكسي ولا يبصو دفاع دبديس عيارتيغا كاترول حتاري عيارتيغا هاتن كبداسي ياسين فرصه الصومر حتاري ياسين فرصه ذا عيارتيغا كبداسي ولا دفاسن الزناق وير عيارتيغا هاتن كبداسي تقايا مصطفى ميسي دفاع دبديس حتاري عيارتيغا الصومر هاتن الزناق وير كبدا سياتن دفاعي ذا الامريكا لبعض بشير موسى زوكر سعيد دوني دوني زيد جنب يقول دفاع كبدا سياتن ودهني الامريكا تضبيط من سعيد دوني دوني زايد دوني دوني كابتن داها كابتن داها ولا يبصع يسكولي بشع ولا يبصع كبدا تبدو كاي يقول يبصع كوري عيرتيغا كاترال كابتن داها كابتن داها عيرتيغا كاترال كبدا سياتا قاعد ترشب انا غوتي حلق بالكسراك عيرتيغا دفاع عندك مديك عيارية عسوي وقال عيسى عيارته وحي مرس هذا أفرتن دقيقة أيها في كذا بلع عيار يا شن دقيقة وكلية يا عيارته كذي من لبض حلبة وحي سوبن دجان عيارون عيسى قبل كا ساحل عيارته قل لمبر شن الدفاع وقع عيار خالد تورن يا كارك عصقاتي وحيكو عيار يا عيارته يدي يو كم قيل لكن عيار في كذا بوحي كيلين حماسة حوجة ورنتي هاد مودو إني دونا يا إني جول كسك سو أبدان قبل كسناق لما يريسن كرا يوريا كبدا معمولا يا إني نك يقول بعي كبدا سو يقول بعي كبدا لا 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 وكاك كبدا جول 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 سناق سناق جول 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 قبل كسناق جول كلا بعد يدق قدي أفرتناد عيار تهاف قدام باي كيرن لا بق جول أيك قدي كان
laba gool ayay keenay waa sujuuda farxadooda ayuu dabaal degaya gool ayay keenay gool gobolka sanaag goolkii labaad ee daqiiqadii 40aad ee ciyaarta haafka dambe ay keenan laba gool ayay kaga dhigeen laba gool
ayartiga atakatral hadari sanag hadari wa somaria oo weera ayartiga difaaca dibadiisa oo sayid ba ku jira ayartiga oo sayid ba ku jira daawada ayartiga xulka gobolka sanag difaaca dibadiisa oo gudbay daawada ayartiga mustafa misi daawada ayartiga xulka gobolka sanag الدفاع الدولي سبب وجود بدأ وضيع ارتيغا مصطفى ميسي وضيع لاتن دو وضيع لاتن جرونكا جيس ستاديوم حالات كلابا جاي تاربونكا كوسوغن جرونكا جيس ستاديوم حماسة بلين دو ارتيغاسن عبد العزيز بغركا وير الساحل وضيع عياتن كبداسي ياسين بورصدا كبدا اسيسكا ديعان حلك كوبك الساحل فرد غالية كلي كليبا كوه لكبدا عيرتكو على مسلم لك التبنيكو ياسين بصدا وارد المري الشبكة وورديانيو غولاي غولاي عدي غني سيارة كبدا دي سمكا عداري مدحا با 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 هدف جول ساحل جول عيارتيغا عبد العزيز ووسيح جول كوباد حلقة كوبالكا داو ديال ساحل عيارتيغا داو ديال هل ساحل لبا سراق عيارتيغا عبد العزيز بغوركا كوباداسي وسنو لي حلقة كوبالكا ساحل عبد العزيز بغوركا عيارتيغا داو ديال وحلقة دردونا وقت كديريغا جسولي فارح بوخا داو ديال دانا غنو غوش سورستين بلوغا عيارتا عيارتيكو على مسلم امريكا لباتينيشن حمزه الشلع ووصي حلقة قبل كاستناك جول كي غوري هاتنا جول كي غوصي عيارتيكو على مسن الامريكا فرد راس جول كي غوصي قبل كاستاحل عيارتيكو على مسلم امريكا الضباط عبد العزيز بغركا بوتو قاعد ترشعو موتا عيرتيغا الى هاتان عيرتيغا عبد العزيز بغركع كاترول برادو عيرتيغا برادو عبد غني معقول متى داوود يالا الى كيسان جولكا ببرعه حلو قبل كالساحل الى لقود الافر دقيق غوردن حلو قبل كالساحل كاترول ياسين برصدع ياسين عيرتيغا برتقلونكا هاتاري كبداس عيرتيغا كبداس يكون دقيق ياي خسكا لحق لمرك زاد مذوبي سوكا عيرتيغا لمرك تمني جستيكو على مسن عبد الفتاح خسكا لحق قبل كالسناك عبد العزيز الى الدفاع ارتيغا دفاع او دفاعي داوي عيارته اللي تشلب يا هلا معقول متى الى كان حق قبل الساحل جول كما بدعه عيارته دفاع دبدي ساعه جولي علي سعود وصبحاتا وصبح جولي علي سعودي وانا قصد كبدا وصبح سعد يا سعيد دوني دوني سعيد دوني دوني الى تبرتكرك ولا يبسع كاترال بشير موسى ساحل وير عيرتيغا دفاع دبليس حتاري حتاري دفاع الى هاتن كبدا سي عيرتيغا كبدا حلقة اسوي الزرق وسودمي قصور فرح بوخو كلن كذا وديال وحنا يقوش العضي هامباليو حلقة قبل كسناء وكبدي لبي هل وحنا كورة شنية عبد الرساق عسير اد بو ما سنت هاي قبل كالسناق لابا قول ايو ما انت مركز الحاجة نكو حقيقية قبل كاوياشو انو كوبا ديو قبل كالساحل لفتر كود عيار وناكسن ايه كانين او مركز ايه كم موشينيين سيدا عيار تمركز ما انت اي حماسة دول هايد ترقيرال فربادن ايه قرون كسوكنا او دمان تود بلابا دو حلبا مركز سوسع بني الهي مكا وحال عياري او ما انت شال العياري هود ايه بو هود لساحل يسناق ايه ما انت عياري عيار تشالي وحا يكون ما تسيلا دا سعوتين بربرا حال ايه هل ما انت السناق ايه لابا قول لساحل لو ابر ما انت بريتا قلوبسي ايه عياري دونا هدي الله الى عضو او عياري دونا قبل هذا اوضل ايه بران او عيار اذك او استقبار ايمان دونان حالك قبيلي يا سول اسلا بريتا عيار الدورة نادي على هذا جروب دي كشرة معنى تبريتا لما عيار هذا يا دي الدورة يدو عيار تكواد معنى تبريتا اي قلبك الاحمر دونتو اوضل اي بران كودا اي بركة دور نمو حالك قبيلي يا سول نا عيار دنبلي ينو دي كشرة صدح دي عفرتنا عيار تا دمنا دي دونتو سي توسا اي عيار تنقل سوحتين تلفشن قرنك سومالي لان يدو اي دي سو قدبينيان هوا دينا لكل الدون يا مركا سيكا قيب قادنا برنامج كان انو سي توسا اي دي سو قادو
meel kasto aad nagala socotaan maalinta beritaan ciyaarahan ciyaaraha xiga isugu yimid doonaa isugu yimid doonaan labada kooxood ee awdal iyo baran iyo gabiile iyo sool oo maalinta jimcaha noqon doonta inta kooraysa gobolka saraag hanbaliyan leenahay gobolka saaxil oo kaarka cas laga siiyay ciyaartoyna dadaal fiican ay sameeyeen ciyaarta dambeyn una soo dhisi doona insha Allah ciyaartu waa barmadow iyo barcad midkoodun baa guuleysan lahaa inta aynu barnaamijkan ciyaaraha dambe maalinta beritaan isugu yimid doona waxaad ugu wareejinayaa xarunta dhexe ee telefishinka qaranka Soomaaliland